تا آخر شو تماشا کنید بچه‌ها. نشون میدیم در این رستوران ان شاء الله. بحضور. والله على كل شيء قدير والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم الكافرين اخرج في البدن بإذن الله وبقوة الله يا معشر الجن اخرج في البدن بإذن الله وبقوة الله وبعظمة الله از بدن انسان به آزار برای نفس خارجه که در نزد آیت قرآن عاجزی سوره اولی و صافات و سوره اخیر مؤمنون میخوانم باذن الله و بقوت الله و بعظمت الله میسوزی خارجه فرصت داری برای نفس خارجه اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. همچنین اتوبوسات قطار میزنن سفر میکنن به طرف مدینه هم میامی سفر به طرف مدینه اتوبوس ما عقب ده. دوستان سلام علیکم شام بخیر الحمدلله ما یک گروه ما روان کردیم به روسیه انشالله گروه دیگه قبول و گروه دیگه با انشالله روان کرده میشه دعاگو باشه حاضر قرار داریم در راه بین مکه و مدینه این مردم همش در رستوران شدگی کسی چای میخوره کسی مثلا روغن سیادونه میگه این روغن سیادونه تا پنج ریال بكم هذا؟ بكم يا اخي؟ 20 ريال. اي شكل معصب برضه اي روح. نواشي. سفر داریم به طرف مدینه انشاءالله. به طرف مدینه منوره. در تراس برمدیم نی خانه‌های
مردم عرب نشینن که بینید چقدر دور میشینن از مکه. یک 10-15 کیلومتر این طرف با خونه‌های مردم مکه سر میشه. در قریبی مکه یک 10 پاییز زندگی میکنه خلاص. از سرنش دور از مکه زندگی میکنه. برای اونجا آدم خیلی بسیاره. های دعا میکنیم به جای مقدس اومدن شما را نصیب گردون انشاءالله. انشاءالله پارچه پارچه سیام که میکنیم و میپرتیم.